أباها ولا حنت سمعت كم زي بالله تفلتلو فتسيما قدام النتاي تبكانيا إزي مبزحتو الجزء نتزفك أرودك الرأي وبتعمي زتقم نساقن مبزحتو الجزء بقلتي أتقبره أب كم زعينة كونتات زلو أودات كم مسرح ناي فقرا وركب جيرم بعقلي ወይ ከም ቅቡል ነገር ገይሮም ንነዊሕ ይጸንሑ ሽዑንሳ ናፍታ ዓብ ውሳነ ምስ በጽሐት ሃንደበት ምስ ተዓጽዎም ወይ እትርክብ ደው ምስ ተብል ናብ ዝገደደ ማህሰይቲ ይኣትዉ እዛ ዘይትግደሰልካ ጓል ድማ እመነኒ ውዒሉ ሓዲሩ ከም ትገድፈካ ርግጸኛ እየ ስለዚ ኣብ ከባቢኻ ዘለዋ ተዓዘብ ብዙሓት እኮ ዘኽብራኻን ዋጋኻ ይዕቤን ዝርየኦ ኣዋልድ ኣለዋ ልብኻ ግን ስለ ዝተዓጸወ ማለት ብጌጋ ዝኾነ ምርጫ ካልእ ክትርኢ ወይ እንታይ ትገብረካ ኣላ ክተስተብህላይ ትኽእልኒኻ እምበር መን ንዘፍቅሮ ሰብ ቀዳምነት ዘይህብ ማንም ሰብ ቅድሚ ትዘፍቀርካዮ ወይ ዘፍቀርክዮ ሰብ ኣይመጽእኒ ወረግት ናይ ባሓቂ ንፈትዎ እንተ ደኣ ውዑይ ፍቕሪ ኣለና ስድራ ቤትና ከይተረፈ ኢና ከም ካልኣይ ንሰርዖ ስለዚ እንተ ደኣ ናይ ባሓቂ ተፍቅረካ ኮይና ሙሉእ ልባ እንተሂባትካ ብፍጹም ካልኣይ ቦታ ክትሕዛ ይትኽእልና ዋላ ብጣዕሚ ቢዚ ትኹን ንዓኻ ዝኸውን ቦታ ይትስእንያ እንተ ደሊኻ ክሪኤኪ እደልን ተልካያ ኣብ ዝደለኻዮ ግዜ ከም ትሪኣያ ትገብር ስለዚ ዋጋ ዘይትህበካ ምኽንያታት እንዳደርደረት ንኸይትረኽበካ ትገብር እንተኾይና ካብ ምሳኻ ምስ ካልኦት መሓዙተዮም ትብሎም ሰባት ክትራኸብ ደስ ዝብላ እንተኾይኑ ከም ካልኣይ ወይ ድማ ንዓኣ ከም ኣገዳሲ ዘይኮንካ ሰብ ተሰሪዕካ ኣለኻ ማለት እዩ ስለዚ ነዚ ኣጸቢቕካ ሓሰበሉ ኣፍቃሪት ኣላትኒ ኢልካ እውን ክትዛረባ ይትኽእልኒኻ ካልኣይ ኣባኻ ወላ ሓንቲ ስምዒት ከም ዘይብላ ትፈልጠሉ መንገዲ ብዛዕባ ካልኦት ኣወዳት ክትዕልል ትሰምዓ ኢኻ እዚ ብጣዕሚ ክትቅበሎ ዘይብልካ ነገር እዩ እዚ ብብዙሕ መንገድታት ክትዛረቦ ትኽእል እያ ንኣብነት ኣብቲ ድስማዓ ስምዒት ተመርኪሳ ወይ ንስኻ ትህባ ስምዒት ብምውድዳር ወይ ድማ ዝበለፀ ነይሩ ንዘድምፅ ዕላል ወይ ድማ ስቲል ምስ ካልኦት ኣወዳት ክፉት ምሕዝነት ዘለዋ ግዜ ወሲዳት ትዕልሎም መሓዙተይ ትብሎም ኣወዳት እንተለውዋ እዚ ምልክት እዚ ምሳኻ ብሙሉእ ከምዘየላ ዘመልክት እዩ ብዛዕባ ካልኦት ኣወዳት እንዳዕለለት ዕላል ተኸፍተልካ እንተኾይና ንስኻ እንታይ እንዳገበርካ ኢኻ ጽኒልካ ንዕላላ ክትሰምዖ ኣለካ ማለት እዩ ኖ ከም ዝኸውን የብሉ እዚ ብሓቂ ብዙሕ ዘየጋጥም እንድዩ ግን ሕልፍ ኢልካ ዝርአ እዩ ስለዚ ከምዚ ዓይነት ነገር እንተጓኒፍካ ቆሪፅካ እንታይ ዕላማ ክኢልካ ሕተታ ምስ ፍርሓትካ እንዳተቃለስካ ክሳብ መዓስ እዩ እዚ ደሓር ኣብ ዘይውፃእ ሽግር እዩ ዝእትወካ ሳልሳይ ኣባኻ ወላ ሓንቲ ስምዒት ከም ዘይብላ ትፈልጠሉ ምኽንያት ብጣዕሚ ኩሉ ነገራ ሚስጢራዊት እያ ትኸውን ብዛዕባ ወላ ሓንቲ ኣይድያ ከም ዘይብልካ ኢኻ ትኸውን መሓዙታ መን እዮም ቤተሰባ መን እዮም ኣበይ ትውዕል እንታይ ትገብር ወላ ሓንቲ ኢንፎርሜሽን ተገሪሃ ኣይትበካን እያ እቶም ንዓኣ ዝፈልጥዋኻ ብዛዕባኻስ ወላ ሓንቲ ዝፈልጥዎ ነገር የብሎም ከምቲ ኩላህና ንገብረኮ ንሓደ ዝፈተናዮ ሰብ ኣትሊስት ምስ መሓዙትና ንዛረበሉ ኢና መን እዩ እንታይ ይመስል እንታይ ይገብር በቃ ቅድሚ በኣካል ምርካቦም ነትፍቂርናዮ ዘለና ሰብ ጽቡቕ ገይሮም ከም ዝፈልጥዎ ኢና ንገብር እዚኣ ግን ብዛዕባኻ ርግፀኛ ስለ ዘይኮነት ኣብ ህይወታ ቀዳማይ ስለ ዘይኮንካ ክሳብ መዓስ ከም ትጸንሕ እውን ስለ ዘይትፈልጥ ብዛዕባኻ ክፍለጠላን ብዛዕባኣ እውን ብዙሕ ክትፈልጥ ኣይትደሊን እያ ስለዚ ኣብ መንጎኹም ግልጽነት የለን ማለት እዩ ነዚ ድማ ብቐሊሉ ክትፈልጦ ትኽእል ኢኻ ንኣብነት ሓደ መዓልቲ ከምዚ ኢልካ ሕተታ ኣነ ንዓኽስ እንታይ የበላ ኣፍቃሪየይ ወይ ዓርከይ እንታይ ላትካ እሞ ምስ ቤተሰብ ክመሓዙትካ ኣላሊ ንበላ እዚ ንስኻ ጠራይ ኣብ ህይወታ ከም ዘለኻ ዘረጋግጸልካ እዩ ነዚታት ከይፍለጥ ተሓብእ እንተኾይና ኩሉ ግዜ ከም ኣፍቃሪኺ ሲሪየስ ኮይንካ ኣፋልጥኒ ኢልካ ምስተሓታ ሰበብን ምኽንያትን ተብዝሕ እንተኾይና እዚ ሸለላይ ትበሎ ግዜ ድማ ይተጥፍ ፈቲኻ ጸሊካ ምሳኻ ወላ ሓደ ስምዒት ዘይብሉ ሰብ ኮለል ምባል ኣብ ሓደ ግዜ በይንኻ ከም ትተርፍ ኣይትረስዕ እዚ ንገዛእ ርእስኻ ሸለላይ ትበሎ ከምዚኦም ዓይነት ሰባት ወላ ነፍቅሮም ክንርሕቕ እዩ ዘለና ወላ ንግዜኡ ከቢድ እንተኾነ ጽባሕ ግን ዘሐጉስ እዩ ዝኸውን ራብዓይ ሓንቲ ጓል ኣባኻ ወላ ሓንቲ ስምዒት ከም ዘይብላ ትፈልጠሉ መንገዲ ኣብ ቴሌፎና ኣይተቕርበካን እያ ወይ ድማ ፓስወርድ ፈጺማ ኣይትነግረካን እያ ኩሉ ግዜ ቴሌፎና ካብ ጥቓኣ ኣይትፈሊን እያ ከምዚ ዓይነት ተግባራት ዘለዋ ጓል ፍቕሪ ዘይኮነ ዘለዋ ምሳኻ ካልእ ዕላማ ወይ ገለ ትጥቀመሉ ነገራት ኣለዋ ማለት እዩ ምክንያቱ ኣብ ሶሻል ሚድያ ካልእ ዓይነት ሪሌሽንሽፕ ክትምስርት ትነጥፍ ኣላ ማለት እዩ ሓደ መዓልቲ ደፊርካ ቴሌፎን ክኽፈትለይ ኩሉ ክፍትሽ ምስ ትብላ ብፍጹም ኣይክትበካን እያ ምክንያቱ ብዙሕ ነገር ብዙሓት ሰባት ኣለዉ ኣብ ቴሌፎና
انتي مسلكا تليفون 10 جيزي ختحلو بزح جيزي أو تطفو جيزي ناي جزاء رئيسها سئلي راح كتوسدا يكونت انتوعل زعللوا له حانتو قال بأكل ترى يكونت انشت تجبر بتليفون يهم بشات لبان خال انتهيبا إذن بعلو عابي تشيت مقباري سلازي كاب كم زين عينة أوالدون كتنقغي زلكا كم زي عينة بحريات زلوهم سبات ساعاتيو وين عقا قديفة مستدلي أي تغيد ويد ما نتخال قديفة لبا مساخة أي تجبرن رئيخا بالطعم حدا جنايو حدا معالتون بينخا مترافالو سلازي مزاي تخبركا واقعها مزاي تردع نعاها قال أي سالساي ويشامنا درجة سريعة تخيل قال مقدافت أراي زلكا نحنا أوال الدما سمارت نكوني زلنا أبيوتنا زخبرنا زفكرنا زحاليلنا أودات نابيوتنا مسمسو نزع أدل زخنا استوعلا اللي زلنا نتزخبرنا قديفنا سوقيلنا نافتم كتقوملنا زدلي سبات كنكيد نمرج تراي سمعت ويفتوات سلسة سمعنا نزع أتصبقنا خنحسبو اللي يزقبعنا سلازة أودات فغر خبيدي يرداني جن إنسان بوينت نتسمعتكم كتسعروا إزلكم كابز سمعت واتيهم إتا أفكير يازلخو قال قبو فغري تملسلي علادو إلكا محتاتي زلكا حامشاي حانتو قال أباها ولا حانت سمعت كم زي بلا تفلتل من قدي لعكاتي بقى حدا ودي تبعتاي بأفكاري تيازب لا قال انت داتناعيهم منالبات كاب أنا خفلة سلز فرح نقرب جزء خصم ما يخيل أب حدا أوان جزء انت أخيلكن انت رأت برابيرو قبل علي أزايد اللي قد أتفتيمو أب شجرون كأتي خيلي سلازي اتامسخا زلا التفكرة قبل علي غان عقدتر انت خوينا بأواني إخا اخترح زلكا نسخا منيغا نسخا حج سو عيديها انت تبهالكا مسقا مخان فقادنيا مخان يبلكال نبعلا نسخا مسقا بمهلاوكا زفتر الله زباسها جوا سمعيتات اللو كابز تبقي ساعة ناين عقد قالات قبل علي خات زارب زلا مسخا حقوست سلا زي كونت اتتداليو وي اتقابل بازولو سب نسخا ايكون كان بستفر علي مغنيات يا مسخا زلا نزي إدما نزخول لمسمر سجيرة نعاخا أبزي مخبار بزيحا زلا إذا دما ولا زخونة تقروا حساب مغريغون نعا أزتن كفايكونا مغنياتو حنساب نعيقاتك بديلاتك غمان يغريتا محتات نعاخا زي كبا أخويني يسمع كل جزي دما نعاشتو نقرات تتكيما نعاخا كومبلين مهاب والفي زخونة بقى حقوست زي مخانا بسنك خايز مسلا سل زي مركب بسنك خايز مسلا زخونة نقر مزفتر بسنك خاي ياتبل إزيقا تساقا ما اخترد ألا تدليا ما عاسيخا تخدلي نتوما بأمور أسريعتهم زلا دزبلوا سبات كتك أكا تحاوي خايا زلا نازي ترئيلو كأند من قدجما نعاخا بمن عاقب نسخا بقى أنا كبريتا تنكي في إزبل سمعي تسمع عكاترلو بقى أخي لوايو حانتو قال انت نعيقاتك مما لسان دحسرتك أتخيد مبر فتو ما يتملسني انت يختدلي زلغي إلكا دو تزيابيلكا حدا معالتي كتتصورو زي تغل حرق عنك متسكاي شعو زي تدليه قبل عليها نابل علي عنك ساراتاتك متسين سلازي بقوان الدواب بالله أخبيراتك هتكيد فقادنيو انت خوينات سقم يلا رأيا عدل هابا تتغيرات صبوغي تزي كوناقن نعا كيتس ان كتبل جزء رئيسها كتسينيها كتباسا جويها أبزي تدلي نقر دماغ تقطيها سلازي اتزعابي ملكت نعاها سمعيت كم زي بالله تفلت قلو نعاها مخبار دو انتبيلاي